اے 2 روپے نا؟ اے 2 روپے نے۔ اے ہن دبئی دے درہم، 5 ریال۔ فرنٹ صحیح ہے۔ اے روپیہ ہی ڳول آئے وے تے اے پراݨے 5 روپے جیڑھے کاغذ والے ہوندے ہن نا، سکول چا کے ویندے ہاسے، میکوں یاد ہے، اساں روپیہ ہی چا کے ویندے ہاسے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ مانو، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے؟ اللہ دا کرم ہے، خیر ہے۔ اڄ اے ایں بندے دی ویڈیو سئیں تساں ڈھیر دفعہ ݙٹھی ہوسی میرے یوٹیوب چینل دے اتے۔ اے کوٹ چھٹے کنے آلو سارے آپ کھادی ونڄی۔ گاہکیں کیا ݙیسیں؟ امرود ہے، آلو نہیں۔ اچھا، میں کیہا آلو کھاندا ٻیٹھیں، وچوں ٻوٹیاں کڈھ کڈھ کھاندا ٻیٹھیں۔ تے اے سئیں کوٹ چھٹے کنے بندہ آندے تقریباً 21 سال تھی ڳئے مانو۔ جی ہاں۔ ہیں؟ جی ہاں۔ 21 سال تھی ڳئے اتھاں اے جیڑھا نا اے سٹال لیندے، چاولیں دا، چاول چھولیں دا۔ تے اے الحمدللہ بندہ اپݨا حق حلال دی روزی ڳولݨ دے تے ڳول کے ویندے۔ اچھا، بالی کائنی اڄ؟ بالی کتے؟ ٹھاندا پئے؟ ہاں جی، ادھا کتا ہمسایا ہے۔ اچھا۔ اچھا، سلاد وغیرہ ہی ہوندے آئے؟ ہر شے ہوندی ہے سئیں۔ کیا بات ہے، کیا کیا ہے؟ اے چٹنی ہے؟ چٹنی ہے، دہی ہے۔ دہی ہے۔ جیڑھا گاہک خچ مارے پاݨی ساݙے نوں۔ اچھا۔ جی دوستو، پل 13 تے اتھاں مانو دے چاول چھولے دی جیڑھی نا ریڑھی یا سٹال جیڑھا کجھ آکھو، اتھاں کھڑے ہیں، ناشتہ کرݨ پئے مانو کنے۔ تے اوندے بعد ول پینے ہیں میوے کنے چاہ۔ دادا، اڄ تیݙا ہمسایہ نہیں آیا؟ ہمسایہ آوݨ والا ہے۔ ہیں؟ جی دوستو، اڄ دا ناشتہ کریندے پئے مانو کنے۔ اے حبیب کنے ہک ݙیہاڑے کیتا سے، تساں ݙٹھا ہا۔ تے اے جیڑھا نا اڄ ناشتہ مانو کنے کریندے پئے ہیں۔ خیر، پلیٹ اے وی چنڳی ہے، اچھی بݨی پئی ہے۔ مانو وی پراݨا جیڑھا نا چاول چھولے دا اتھاں کم کریندے۔ تے بڑی اچھی خوشبو اٹھدی پئی ہے پلیٹ کنے۔ چکھدے ہیں، ݙیہدے ہیں کہ کیویں ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بہترین ہے۔ کیا بات ہے۔ بہترین ہے سئیں، چس آ ڳئی ہے، چس۔ ایمان کھڑا دا۔ کیا بات ہے۔ مانو ناغے کیوں کرݨی؟ ناغے کرݨی، چھٹیاں کرݨی۔ سردیاں دا۔ اچھا۔ سردیاں دا طبیعت سخت تھئی ودی ہے۔ اچھا۔ ٹھیک لڳدے۔ ٹھڈ لڳ پوندی ہوسی، آئیں؟ ٹھڈ لڳ۔ آہا۔ بہترین، بہترین۔ مانو، کیا بات ہے، محنت کرݨا پیا ہے۔ ہاں۔ مانو کوں حقے دا شوق ہی ہے۔ حقہ یار ہے سئیں اپݨا۔ اوئے، ادھا چاہ دا چاہ بابا۔ جلدی کر، میں تے۔ مانو تے نال ہی اٹھائے پویا، بالے سر۔ اے چاہ دادا، میݙی چاتی آ۔ دادا، دادا، ایہ چاہ وا۔ وعلیکم السلام صاحب، سلام کرنے۔ مانو، تیݙی پلیٹ بڑی شاندار ہے یار، بڑی ٹیسٹی ہے الحمدللہ۔ پل 13 ہک چھوٹا جیہا سٹاپ ہے سئیں۔ اتھاں جیڑھے فوڈ سٹال ہن، انتہائی میں سمجھو کہ شارٹ ہن، مختصر ہن، کوئی زیادہ جیڑھا نا کوئی خاص چیزیں اتھاں فوڈ سٹال کائنی۔ میرے خیال دے وچ اتھاں صرف چاول چھولا ہی ملدے، ایویں نا؟ جی ہاں، جی ہاں۔ پکوڑا ملدے۔ پکوڑا، چاول، ایہے چیزاں ملدن۔ باقی اتھاں نان کباب، اے اپݨا، اے کتا فرائی، ایہو جیہاں چیزاں اتھاں کجھ کائنی ملدیاں۔ ݙویاݨی ذات تھی، اے سرو ٻہوں ہے۔ جیویں کتے گھٹ ہن، ݙویاݨی اوویں گھٹ ہن۔ باقی ہن اے چاول چھولے، اے بڑے اچھے ہوندن۔ اتھاں مانو بݨدے کوٹ چھٹے کرے نے۔ 21 سال توں اے بندہ روزانہ تقریباً 20 کلومیٹر دا سفر کر کے آندا۔ اتنا تھی ویسی ہے۔ 20 کلومیٹر دا سفر کر کے آندے کوٹ چھٹے کنے روزانہ، 21 سال تھی ڳن، 20، 21 سال ہی بندے کوں۔ میں پلیٹ کوں نبیڑی کھڑے ہیں، چاہ ہی آ ڳئی ہے میوے دی۔ سوار ویندا پیا مانو دی چاہ چاوݨ تے میں کہ میری چاتی آ، پتہ نہیں اے توں آ کے رہا، توں آویں۔ نیلے والی بلوچ آ سئیں۔ تے چاولیں دی پوری پلیٹ کھا ڳئے سئیں۔ ناشتہ کینسل کیتا گھروں، اڄ میں سپیشل نہیں کیتا کہ اڄ ناشتہ جیڑھا مانو کنے کرسوں۔ ٻیا الحمدللہ گھر جیڑھا نا، او ساݙا ہک اچھا جیویں دیسی ناشتہ ہوندے، اوویں ہوندے پئے ویلے۔ لیکن اڄ میں نہیں کیتا۔ میں آکھیا بھلی اڄ جیڑھا ناشتہ ہے، او مانو کنے کرسوں، ویڈیو بݨیسوں۔ تے چاہ وی آ ڳئی، میرے کنے چاہ منگ لئی اسے۔ تھوڑا جیہا پاݨی ݙے یار۔ پاݨی پلا جوان کوں۔ پاݨی۔ اڄ سردی کیویں ہے؟ سردی دا زور ہے دا۔ اللہ باری تو۔ ایک بار مارو، ایک بار مارو۔ ہاں، کیا بات ہے۔ اے بہترین کمبینیشن ہے مانو دے چاول چھولے دا، میوے دی چاہ دا۔ یقین کرو، چس آ ویندی ہے۔ میوے دی چاہ ہی بڑی ٹیسٹی ہوندی ہے، تے مانو دے چاول ہی۔ ناشتہ کیتی کھڑے ہیں، چاول کھادی کھڑے ہیں، ہݨ میوے دی چاہ پیندے پئے ہیں۔ چاہ اچھی ہوندی ہے۔ کیویں مانو، چاہ درست نہیں ہوندی میوے دی؟ زبردست ہے، چاہ مشہور ہے پوری۔ بہترین۔ میوے دا خطاب تے چاہ مشہور ہے۔ اے گھر پتر۔ ہاں۔ فروٹ رکھیا۔ مانو حقہ پیندے، تماخو مُل نہیں گھندا، اے جیڑھے پرچون والے نا، اے وارے وارے تے پھل بھر ویندے۔ تماخو لکا دے دا، لکا دے تماخو۔ السلام علیکم صاحب۔ آؤ ناشتہ کرو۔ اے سئیں ساݙے شہر دا مولوی ہے۔ دائرے سامݨے تھیا۔ کدے تھیا دا۔ ہاں، اچھا، آپ نے۔ میرا امریکہ فوٹو وینا پیا، فین کلنگ۔ سیف اللہ خان ساݙا دوست سی، پہلے ہک ویڈیو دے وچ ہا پیا تے اڄ ول اے جیڑھا نا۔ السلام علیکم سر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اے بندہ سی ماشاءاللہ، سردی ہووے، گرمی ہووے، سوائے چولے دے کش نہ پیسی دی۔ ہک چولا ݙیکھو، نہ کوئی سویٹر ہے، نہ کوئی۔ ادا مانو، کیا ہے ایندی صحت دا راز؟ ایندی صحت دا راز اے تے ایندی جت تے کوئی فرق نہیں۔ مانو۔ مانو، چاول تیرے بہترین ہن۔ ٹھیک ہے، اللہ تعالیٰ تیکوں درے ݙے۔ تے ہݨ بقایا میکوں ݙے چا۔ او میوا، سائیں اتھا۔ اللہ میوے کوں چاہ ݙے ونڄ، پیسے ݙیوں۔ ناشتہ کر گھدے سے دوستو، تے چاہ وی پی گھدی سے میوے دی، اتھائیں چاہ منگوائی سے، چاہ چس آ ڳئی ہے۔ ناشتہ کیتے سے، چاہ پیتی سے، تے ہݨ جیڑھا نا میوے کوں چاہ دے جو پیسے ݙینے ہیں، پچھے اے ویڈیو اتھائیں بند کرینے ہیں، تے ول انشاءاللہ اڳلے کہیں ولاگ۔ مانو ٹھیک ہے تاں ہے؟ انشاءاللہ، انشاءاللہ۔ اللہ خیر کرے۔ کٹھے ہوں۔ ادا، اساں ناشتہ کیتے، مانو کنے چاہ ہی اتھائیں نکی آندی تے چاہ پیتی سے۔ چلو سر، نہ، نہ، خیر۔ خیر۔ خیر، خیر۔ کہیں ٻئے ویلے ولا۔ دعا ہے، الحمدللہ۔ کٹھے ہوں بلا ہے۔ ٹھیک ہے سر، خیر ہوئے سر۔ ایرو ہستی ٻیٹھی ہے، ہستی کوں سلام کر گھنوں، سا ایویں گزرݨ۔ السلام ورحمۃ اللہ۔ ٹھیک ہے۔ اے ایویں گزرݨ سارے کیتے ایویں سمجھو کہ ہک گناہ بݨ ویندے بغیر سلام کیتے ایں شخصیت کوں۔ السلام علیکم سئیں۔ فقیریں کوں، ملنگیں مسکینیں کوں شان بخشیندے ودو، ٹھیک ہو، خیریت ہے؟ ثواب کمیندے ودو۔ الحمدللہ۔ طبیعت صحت ٹھیک ہے، مزاج ٹھیک ہے؟ او الحمدللہ بالکل ٹھیک ٹھاک۔ صاحب دا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ دا کرم ہے، خیر ہے، شکر ہے۔ من دی مراد پوری تھی ڳئی سی، مبارکباد۔ ثم الحمدللہ، خیر مبارک۔ باقی ہݨ ساݙا مٹھائی دا، ٹکر دا، کشے دا حق بݨدے تے پچھے کھیر پلیسوں، ماکھی پلیسوں، سچا گھیو صاحب۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ تہاݙا الاوݨ کھیر ماکھی کنے گھٹ کائنی۔ باقی بڑی خوشی تھئی ہے۔ اللہ تعالیٰ تہاکوں خوش و خرم رکھے۔ آمین، آمین۔ تے باقی ایویں مقصد صرف ایویں دعا سلام آ۔ ول انشاءاللہ کٹھے ہیں۔ بہت بڑی مہربانی، شکریہ۔ Thank you. اے ݙو ٻئے بندے ہن، ایں ویڈیو دے وچ انہاں کوں کیپچر کر چھوڑوں۔ سرفراز خان رندانی، اے سیٹھ ہے۔ تے یار تہاکوں میں ہک سرفراز دی ہک خوبی ݙکھالاں۔ اڳے جیڑھے ڳالھ کریندا پیا جو یار میری ویڈیو بݨا۔ اے پتہ نہیں کتھوں ڳولیندے، اے ݙیکھو پراݨے پراݨے نوٹ ڳولیندے۔ اے 2 روپے نا؟ اے 2 روپے ہن۔ اے ہن دبئی دے درہم، 5 ریال۔ ریال سئیں۔ 5 درہم ہن دا۔ ریال سئیں۔ بھئی دبئی دے درہم ہوندن دا۔ اچھا سر، درہم۔ ریال سعودی دے ہوندن دا۔ درہم۔ اے درہم ݙیکھ لکھیا کھڑے، جی ہاں، 500 درہم۔ جی، جی۔ اوندے بعد اے 10 روپے تے اے 100 روپیہ ہی پراݨا ڳولی پئی ہے، نواں نہیں ملا۔ اے 75 روپے ہن؟ اے بیک سائیڈ ہی، او فرنٹ سائیڈ ہے۔ اے روپیہ ہی ڳول آئے تے اے پراݨے 5 روپے جیڑھے کاغذ والے ہوندے ہن نا، سکول چا کے ویندے ہاسے، میکوں یاد ہے، اساں روپیہ ہی چا کے ویندے ہاسے۔ اچھا۔ مہربانی سئیں، مہربانی، بڑا مہربانی۔ سرفراز خان کوں میں کہ دعا سلام کر کے۔ مہربانی سئیں سرکار۔ تے اللہ بچائے خان چنگوانی بڑے سارا انکل ہی کوئی دعا سلام کر گھنوں۔ السلام علیکم سئیں، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو، خیریت ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ چائے پیتی سے، جزاک اللہ۔ اپݨا حال ݙیو۔ الحمدللہ، ٹھیک ہو، خیریت ہے؟ احسان ہے، خیر ہے۔ بس اساں گزردے پئے سے، میں کہ سلام کر گھنوں۔ جی ہاں، مہربانی سئیں، شکریہ۔ ساری ویڈیو جیڑھی نا ایں مارکیٹ دی تہاݙے بغیر ادھوری ہے۔ مہربانی ہے، تہاݙا محبت ہے۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ مہربانی سئیں۔ باقی ایویں محبتاں ونڈی رہویسو ساݙے نال۔ مہربانی سئیں، مہربانی، انشاءاللہ۔ بڑی مہربانی، شکریہ، نوازش۔ ویڈیو اتھائیں پہ کرن ہے کلوز۔ تے کوشش کریسو یار جتنا تھی سڳے چینل کوں سبسکرائب کریسو، فیس بک پیج کوں وی فالو کریسو۔ تے انشاءاللہ ول نیکسٹ ویڈیو وچ ملدے ہیں۔ تے ݙیکھ گھنو کہ 10 تھی ڳئے، میں ایں ٹائم توں دکان کائنی کھولی، صرف تہاݙے کیتے ویڈیو بݨاوݨ دے کیتے، کیونکہ میں ݙو چار ݙینہوار جیڑھا نا طبیعت اپسیٹ رہ ڳئی ہے، تے کوئی اچھی ویڈیو نہیں بݨا سڳیا ولاگ۔ اڄ میں جیڑھا نا میں کہ دوستاں کیتے کوئی اچھی ویڈیو بݨیندے ہیں، ٹر پھر کریندے ہیں۔ تے باقی یار اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ جتنا تھی سڳے محبتاں ونڈیسو۔ بہت شکریہ، اللہ حافظ۔